Namusan kevname evaro rayo destore Bravo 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 bravo. بش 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 ابو بديان فرصة بس عم ناقش. صبر سنگو هر کسی که بدر آمده و مسترنا بلبل انشالله ببیجی بگه دیاری بچه کاملا خیری و گلی سپاس. يما حببتيني ماشي بعلمي اخواني يما حببتيني ماشي بعلمي اخواني حبيتهم زي ما زي غيرهم عداني حبيتهم زي ما زي غيرهم عداني. يلا بعد. بركان علي بركان استرنفان بيجي داري يجبو بو جابت شبابك بكي حساري هاي بني جاني دوباره سرق خیبر نوی بركان علي جبو شبابك بكي حساري يك بيك تكو مزن تكو شباب خير بخير وفرد الشباب بس شباب الجبراتي عارف الحفلين بايلا تصوير نكن الجبراتي تصوير نكن موبايلا نبي عارف الحفلين جاز عملنا يلا يلا. شما شما بسن تجزر جارية شبو شباب الجركي حساري طيب مالك العبد الله وشباب برجس العبد الله علي سمير العبد الله أمين سمير العبد الله وقال سباس. شامل فوت البيتي قلت له. Fa derbînî kendina hevbînî û rîbî قالت لي اني مخطوبة لابن عمي. الله بكرم خديجة. ما خذ لدوتا بابي من لدوتا بابي كده هذا الشيء سلام كردي بسم الله. اي پیشی ez بخێر هاتنەوە دکەم سەر سەرێ ما هاتن سەر چاوێ ما و بناوێ عشیرە داودا وەکە گوتی ئەزێ پەیڤم و سەر چاوێ ما هاتن. ئەف تەواف تەوافەکە وەکە گوتی ئەشکەڤن دە بڕاستی ji عهدê باب و باپیر و هەتانەوە. ئەف تەواف ساڵە 1959 بەری بە 62 ساڵایە هاتیە دامەزراندن ئەو هاتیە چێگرن. دەمێ بابی مەی ئەلیاسی حەمەد وی دەمی مەزنێ عەشیرە داودا بوو ئەو ئاگرکە حەسارێ ئەف جێ مەیکەڤنە وەکە بینن. ئەف ژی تکاری دبدیێ ژی ئەف سلاڤگەها ما پشتی کە هاتی کەون کردنە زەهمان. الوی دەمی قەوا سلمان و چەند قەوالێکی دی و حاضر بوونە. مەسەلە چەند ڕیسپیەت گوندی و کالەمێرە و معقولە. سەر دەستێ بابێ منی ئەلیاس هەنگێ تەلب کرد. ئەف وەکە گوتی ئەف نیشانگە ژمەرە هاتە چێکردن بناوێ سلاڤگەها گرکێ حەسارێ. الوی دەمی حەساب کردن ئەف قب ئەف ڕۆژێکی ئەف سلاڤگە هاتیە بێتە چێکردن. ژبەر گوندیا مەسەلا ببیە وەکو نیشانە وان نیشانە سلاڤگەها گرکێ حەسارێ بەراتە شیخادی ئانین و دانین الوێ دەرێ وەختێک کە هاتیە دامەزراندن. کەڤرێ ئاساسی کە دانین سەر دەستێ قەوال سلمان و قەوال چەند قەوالێکی دی. بڕاستی حتا ئەو ژیش مەرە گوت بوون لێ مخابن مە ژبیرا کردی چەکێ دوور کرد وەکە گوتی. شەتانوها ئەم وەکە گوتی مەراسیمێ دوێ هەر ساڵ لە ڕۆژە ئینیە پشتی عیدا چارشەما سەرێ ساڵێ الئینیا پشت ڕۆژە چارشەما سەرێ ساڵێ ئەف تەواف تێتە گێڕان بدلێکی خۆش و بە ئامادەبوونەوەکە گوتی ئا گوندیا و خەڵکێ گرکێ حەسارێ. وسر خورد چاوە پیشی. بێت دەرگاریە.